ሰላም ክቡራት ተከታተልቲ ዩቲዩብ ቻነል ሲነማ ሰመረ ሎሙ ከም ወትሩ ዝተፈላለየ ስፖርታዊ ሓበሬታታት ሒዝናልኩም ቀሪብና ኣለና ንምክትታልኩም ብክብሪ ንዕድም ሓድሽ ኣባል እስጳኛዊት ክለብ ሪያል ሶሲዳድ ኤርትራዊ ሾረናዊ ኣሌክሳንደር ኢሳቅ ንሽልማት ወርቃዊ መንእሰይ ማለት ጎልደን ቦይ ተሓፂዩ ሽልማት ወርቃዊ መንእሰይ ኣብ 2003 ቱቶ ስፖርት ብዝተባሃለት ኢጣልያዊ ጋዜጣ ዝፈለመ ንብሉፅ 21 ዓመት ዝዕድሚኡ ተፃወታይ ዓለም ዝውሃብ ኮይኑ ሎሚ ዘመን ንኣሌክሳንደር ሓዊስካ 100 ተፃወቲ ተሓፂዮም ኣለዉ ንዓስራይ ግዜኡ ዝካየድ ዘሎ ናይ 2.2 ሓይሊ ፈረስ መዐቀን ዘለዎ ቱር ዲ ፊሊፒንስ ሎሚ ናይ ካልኣይ መድረኽ ውድድሩ ኣሰላሲሉ ተቀዳድምቲ ካብ ፖግቢላዎ ተበጊሱ ኣብ ዳየት ዝተዛዘመ ናይ 194.9 ኪሎ ሜትር እዮም ሸፊኖም ኣብዚ ኣብ ሰዓት 4.4 ኪሎ ሜትር ብምርጋፅ ኣብ ዝዛዘመ ውድድር ድማ ኣባል ክለብ ሳፒራ ሳይክሊን ጀርመናዊ ማሪዮ ቦጎት ብ4:49.09 ቀዳማይ ኮይኑ ተዓዊቶም ኣብ ናይ ሎሚ ውድድር ብ3:05 ግዜ ዝተበልፀ ኤርትራዊ ኣባል ክለብ 7-11 ክሊክ ዳንኤል ሃብቲ ሚካኤል መበልሳል 30 ተርታ ክሕዝን ከሎም ወዲ ጋንቱኡ 21:31 ግዜ ደንጎ ኤርትራዊ ናትናኤል መብራህቶም ድማ መበል 51 ተርታ ሒዙ ናይ መዛዘም ሕንፃፅ ረጊፁ ንናይ ነጥቢ ማልያ ጌና ኔዘርላንዳዊ ጀሮይን ሜጀርስ ብ7:59 መራሒ ዘሎ እዩ 2:13 ካልኢት እንዲሕሩ ዝርከብ ዳንኤል ሃብተ ሚካኤል ኣብዛ ማልያ ካብ ሳልሳይ ናብ ረብዓይ ወሪድሎም ኣብ 49 ተርታ ዝነበረ ናትናኤል መብራህቶም ድማ ክናብ 52 ኣንቆልቂሎም ናይ ነጥቢ ማልያ ጀርመናዊ ማሪዮ ቦጎት ብ20 ይመራሐሎም ኣብዛ ማልያ ዳንኤል ሃብተ ሚካኤል ኣብ 7ይ ተርታ ይርከብ ኣብ ናይ መንእስያት እትውሃብ ማልያ ዳንኤል ሃብተ ሚካኤል ብ8:01:13 ካልኢትን ዝመርሕ ዘሎ ተቀዳዳማይ እዩ ኣብ ናይ ዓቐብ ማልያ ኔዘርላንዳዊ ጀሮይን ሜጀርስ ቀዳማይ ክኸውን ከሎም ዳንኤል ሃብተ ሚካኤልን ናትናኤል መብራህቶም ድማ ሳልሳይን ራብዓይን ኣለዉ ሳልሳይ መድረክ ቱር ዲ ፊሊፒንስ ፅባሕ ክቕፅል እዮም ተቀዳድምቲ ድማ ካብ ዳየት ናብ ላጋፒዚን 183.7 ኪሎ ሜትር ዝርጋሕ ውድድር ይፅበዮም ሎሚ ተቀዳደምቲ ካብ ሴንት ጀኒክስ ለስ ቪጀልስ ተበጊሱ ኣብ ፒፓይ ዝተዛዘመ ናይ 133.5 ኪሎ ሜትር ውድድርም ኣካይዶም እዛ ናይ ሎሚ መድረኽ ብማይ ዝተሰነየት ምንባራ ኣብ ተፃወቲ ሓደጋ ከየጋጥም ኣስጋኢት ኮይና ይሓሊፋ ነቲ ዝነበረ ኩነታት ዝተዓዘቡ ተቀዳድምቲ ድማ ንውድድሮም ኣብ ሰዓት 33.16 ኪሎ ሜትር እናተጓዓዝዮም ብዘገምታ ኣካይዶሞ ይኹን እምበር ውድድር ካብ ግዜ ናብ ግዜ ክዛዘም ኣብ ዝቃረበሉ ዝነበረ እዋን ናይ ሓደሓደ ዝተፈላለዩ ተቀዳድምቲ ናይ ምምላቕ ፈተነታት ተኸይዱ ብሓፈሻ ክረአን ከሎ ድማ ናይ ሎሚ ውድድር ኣብ ጫፍ ዓቐብ ዝተዛዘመሉ ውድድር ክዛዘም ናይ ቁሩባት ኪሎ ሜትራት ዝሰረፈሉ እዋን ምስ ኣባል ክለብ ኣስታና ዴኒማርካዊ ጃኮብ ፉልሳን ዝሃደመን ኔዘርላንዳዊ ውት ፖልስ ናይ ክለብ ኢኒዮስ ኣብ ቅፅበታዊ ውድድር ብ4:01:34 ካሊትን ቀዳማይ ኮይኑ ተዓዊቶም ኣብዚ ውድድር ዝሳተፍ ዘሎ ኤርትራዊ ናትናኤል ብርሃነ ድማ ምስ ብርክት ዝበሉ ተቀዳድምቲ ዝሓዘለት ዳሕረዊት ጉጅለ ብምዃን ንውድድሩ ብ24:18 ካሊትን ደንግዩ መበል 88 ተርታሒዙ ዛዚምዎሎም ብሓፈሻ ነዚ ፅባሕ ዝዛዘም ውድድር ክራይቴሪዮም ዳፊነ ብ27:36.4 ካሊትን ዴንማርካዊ ኣባል ክለብ ኣሳና ጃኮብ ፉልሳንግ ንቢጫ ማልያ ተኸዲኑ ኣይርከብ እንግሊዛዊ ኣዳሜትስ ድማ ብ8 ካሊት ኣድሒሩ ኣብ ካልኣይ ተርታ ኮይኑ ይስዕቡ ኤርትራዊ ናትናኤል ብርሃነ ድማ ኣካብ መበል 100 ደረጃ ናብ 96 ክቢሉ ኣብ ናይ ነጥቢ እትውሃብ ቀጠልያ ማልያ ቤልጅማዊ ኣባል ክለብ ጁምቦ ቢስማ ዕውት ባን ኣርት ብ82 ነጥቢ ዝመርሕ ዘሎ ተቀዳዳማዩ ናትናኤል ብርሃነ ድማ ካብ 29.2 መሳሊ ንላዕሊ ደይቡ ንናይ መንእስያት እትውሃብ ማልያ ምስ ቤልጅማዊ ቢርጂግ ላምብረክት ኣላ ንናይ ኣንበሳ ዓቐብ ተቀዳድማይ እትውሃብ ማልያ ጁልያን ኣላ ፊሊፕ ብ52 ነጥቢ ጌና ኣብ ዝባኑላ ኣብዛ ማልያ ኤርትራዊ ናትናኤል ብርሃነ ካብ ዝነበሩ 11 ናብ 23 ወሪድሎም ብጋንታ ደረጃ ኣሳና ብ82:55.58 ካሊታትን ንመርሕነት ሒዛ ዘላ ክለብ ኮቪድ ድማ ብ1:15:22 ካሊታትን ተበሊፃ መበል 19 ትርከብ ንመበል 71 ግዜኡ ክካየድ ዝቐነየ ክራይቴሪዮም ዶፊነ ፅባሕ ተቀዳድምቲ ካብ ክሉስስ ተበጊሶም ኣብ ቻምቤሪ ብዝዛዝሙ ናይ 113.5 ኪሎ ሜትር ርሕቀት መጋረጅኡ ክኣፅዩ
غازيتا لأكيب أبز زرغحاتو حمسان تشعاتن تتساوتي زحزة تبتاب مسحب عبيتي غانتاتات كوين زلو ماتياس دليخت أبز عمد كاب تتساوتو تحت عصر تتشعات عمد تتساوتي ني إنجليزاوي دا جون شانشو أخطيلو زبالت من إنساي تبايلوم سالسای نای بایر لوبرکسن کای هاورز پورتوگالاوی جاو فیلیکس نای بینفیکا ربعی حلاول دات ایسی میلان دونارو مادما همشای ترتا زحزیوم نیروم زاوریتی گازیتا عمتاوی نززر حمسا بلوصات زبلتم تتسالتی کمت زرگح زفلتیوم وراغاوي أتكاعي بارشلونة لويس سواريز دهر سعرات ليبربول كابزا علم كتف دليني ركبل دهر تسوتا أزيو حماق وانكم زحلفتنا زيزم كادامي تشتو مستمز قبتن ناينا تجانيانا كن سعر تسبيز بحال أي نبرنان حانتي كابنا هيوتي زخف أما عالتاتياني ركبل نكوبا أمريكا أم دلوزركب لويس سواريز يزارب هغرايت غانتا جرمن ني إيسونيا شمون تبادو أبز تعاوتة تلو تسوطا سسلفة أكافالي مانشستر سيتي إلكاي غوندوغان أبز عمد أغرام تاريخ أتحيفم غوندوغان مسحاقورون كلبون أبز سسلفلو حادة كلتة سلسة أربعة حموش شدشتة شوعات شمون تتشعات ببادو كعوت مخاليو حدش كبري أتحيفو زولوم بزوتا انغاريت برهاغر برازيل انصار بوليفيا مغارجو ابز قنتطلو برازيل سلسه بادو تعويتام ابز قد معرفتي سحابي زينبرت صوتا دحر عرفتي منس بارشلونا زيمچتي عامت زحلفه فيليبي كوتينيو ابشن مونتدق كلتشتوتا مزغاب نبرازيل مريحنت كتحزان كلوم تغيرو زاتو ايفرتون سالسيت شوتو موسغو نغوب تصاوتاي نيمار كسيرا زلا برازيل غفيح عوت كتمزغب اخيلو مام پرزیدنت محبر کعسو گر ایروپا الکساندر چفرین ننقفیتا انگلیز و انکلبات کم زی گدسلو حبیرون. یویفا نیفتس امی ایروپیان لیگ چدیش شعت کیت رای معدالون اب آزربایجان بمکیادون زی تحقوسا چلسن ارسنالن بطریقه گمگزی نی اصر ارحانیت محبر کم زی تقاوما ایرسان. انا كمرتس انكالخو 76 ميتاويت دمتي فدرانشناتي رخيبم انجليز زما كابتن زي مرتس انيانيرام كبل نمرر انجليز وين كلبات كمزتس بيو تزاريبم نشامبيونز ليغ ولاون او وحدات عبيتي ستاديومات انتكايد نيو تمراتيم كم يوروبيا ليغن كالوتو درات انكا اب كلو كفال ايوروبا نخبات صحك تصعريم كعسو اغري زفوتو اب انجليزن جرمن انترايز يكونو املا ايوروبا يوم زلو كبل تشفرين يزارب اب كلتشن عصر تسلسن دهري عاوت شامبيونز ليك مس باير مونيخ زبالة تتصاواتهاي ايروبان سالساي درجة بالون دي اور نزحزة فرنساوي فرانك ليفيري نايتي عامت بالون دي اور زي موسادي نايت سقوطة زمني زعبه زي فتحاوي فتس اميني وركبل بحركان كم ذكرو غاليتم ننفسي تراي زيكونا بعيني زبازو حدق قفتي اب تعامت زبالة سكينيرم نكريسيانون ميسن كم كانات زيكوناس زي كحد حاكيهم كاب حركان العلي اب قعزوي كاب زقات اميني زي فتحوين نقرات اتزعابي يو كبل دما كاب باير موني اختفاني زولو ود سالسان شدشان عامت تساواتاي قليتم ازس مسمن تايكا يغطر نايكا بيد ميزان بولغاراو تواساطاي كوبرات بلاي ابز حلفة اوارح اب امريكا مسمزنو بوغدان دينو تورا ديرو عووت مقو نتصافو ازيو اس دمامي تاقبار فتسيموم نسو نتا نعووتو املكيتا كالي مللس اتكايدو لزنبرت امريكاويت فيليبيناويت غازيت انيا جيني بوش نكنفرو مسكنفرا بملقاب سعمت بممتاو دما نايزا عمت زي زدفر سپورتنيا كيكونا اي ترفنيوم غازيت انيا جيني شوش نتهموت كتقلصون كلام انا كسعمني زد تبابع حتو اي حاتت كوون انتخونا قن نخبرتي زدفر تقباري فتشيموم يغن مبر مستي اميريا بمخانو كيفتخو كسحق يوسينم استسمع عن نسمعت قن ازيو زندرن يرو كتبل كالاهي بايام دحرت فتعمي نزقو دامل كتا تبغا ناي جيني شوش ويزورو غلوريا اولريد بزقبرتو تصوصي مصنعتي ابزم حلال فتو الساني
እቲ ቡልጋሪያዊ ተጓሳጣይ ነቲ ምስ ታይሰን ፉሪ ዝፅበዮ ዝነበረ ውድድር ብኣንቀጽ ናይቲ ዓውድ ስፖርት መሰረት ከም ዝሰረዝ ገይራቶ እያ። በቲ ፍጻሜ ዘይዓጠጦ ክቡራት ፑለይ ንደገፍቱ ከምዚ ክብል እዩ ኣብ መርበብ ሓበሬታ ነቲ ዝነበረ ኩነት ባዕላ ደስ እናበላ ከም ዝገበረቶ ገይሩ ብፅሑፍ መሰረት ኣስፊሩ። ጄኒ ሹሸይ መሓዛ እያ። ስለዚ ኣነ ነዚ ምግባረይ ድማ ኣቕሪበ የ። ዝኾነ ኮይኑ ድሕሪ ዓወት ምጉንፃፈይ ኣብ ገዛይ ብሓንሳብ ኮይና ተሓጒስናን ኣምሲናን ኢና። ነቲ ዝነበረ ውዕሉ ድማ ብሓደ ኮይና ብስሓቅ ተሰኒና ተዓዚምና ኢና ክብል እዩ እቲ ጌጋ ኣብ ልዕሊ ጌጋ ዝፈፀመ ተጓሳጣይ ገሊፁ። ኣባል ክለብ ኒውስ ኡትሌትስ ቬጋስ ስፖርት ዝኾነ ምስኣ ኮይኑ ተንቀሳቐሲ ስእሊ ዝቐድሕ ዝነበረ ክገልፆ እንከሎም ሓደጋ ክትብሎ ይቐልል፣ ምክንያቱ ኣብ ፈለማ ጀሚሩ ኣፍ ኣፋዩ ዝጥምታ ነይሩ ክብል ነቲ ጉዳይ ሓዊ ወሲኹሉ እዩ። ዝኸበርኩም ተኸታተልቲ ዩቱብ ቻነል ሲነማ ሰመረም ንምክትታልኩም እናመስገና ንሎም መዓልቲ ኣዳሊናልኩም ዝነበርና ስፖርታዊ ትሕዝቶታት ኣብዛዚምና ኣለና። ኣብ ቀጻሊ ብኻልእ ሓበሬታታት ክሳብ ንረኸብ ንኹልና በቢዘለናዮ ሰላምን ጥዕናን።